وش نیوز پنجگور ءِ رپورٹر عمر ماجد ءِ لوگ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ تیر لوگ ءِ مین گیٹ ءَ لگتگ، ویل ءَ پولیس ءَ سر بوتگ ءُ ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ۔ گوریچانی وزیرستان ءَ پولیو ٹیم ءِ سرا ارش ءِ سبب ءَ دو پولیس کارندہ ہوار چار مردم کشگ بوتگ، لاش ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ رد ءَ گوریچانی وزیرستان ءِ دمگ تحصیل دتہ خیل ءَ ڈاند پیش اتکگ۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ضمنی گچین کاری ءَ اگاں صاف ءُ پلگار نہ بوت ءُ ورنا پولنگ اسٹیشن ءَ یلہ نہ دیاں۔ لاہور ءَ مہلوک نون لیگ ءِ مخالف جوڑ بوتگ، وہدے لاہور ءَ پاد کئے گڑا پورے ملک پاد کئے۔ عید ءَ پد چاریں حلقہاں جلسہ کناں، عمران خان ءَ 2 جولائی ءَ پرامنیں جلسہ کنگ ءَ ایں۔ اگاں کسے ءَ من دزگیر کنگ لوٹیت، ہما پندل ءِ درچ ءَ عمران خان ءَ چہ اقتدار ءَ کشگ بوتگ۔ چریشی ءَ پد ترقی پذیر ملکانی کانفرنس پاکستان ءَ لوٹائینگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریکوڈک ءَ ارباں کلدار ءِ ہزانگ کل اَنت، پاکستان ءَ ہچ چیز ءِ کمی نہ اِنت۔ ما گوستگیں دور ءَ سرکار ءَ 2025 ءِ ویژن لانچ کتگ، ایشی ءِ مول ءُ مراد پاکستان ءَ دیمروئی کتگیں ملکانی صف ءَ آرگ بوتگ۔ گوستگیں سرکار ءَ دیمروئی فنڈ کم کتگ اَنت، ما نوں گوستگیں سرکار ءِ چیلنجانی دیمپانی ءَ کنگ ءَ ایں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F ءِ memorandum of economic and financial policy Pakistan ءِ دست ءَ داتگ، پاکستان ءَ گوں I am F ءِ کولبند ءَ سوبمند بوگ ءَ پد پاکستان ءِ معیشت مھکم بیت۔ I am F ءِ ہفتمی ءُ ہشتمی جائزہ ءِ memorandum of economic and financial policy Pakistan ءَ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اکنامک ایڈوائزری کونسل جوڑ کتگ ءُ شاہد خاقان عباسی ایڈوائزری کونسل ءِ سروکی ءَ کنت۔ بنجاہی وزیر احسن اقبال، مفتاح اسماعیل، مریم اورنگزیب، عائشہ غوث پاشا، مصدق ملک ہم اکنامک ایڈوائزری کونسل ءِ باسک اَنت۔ کراچی ءِ دمگ ماڑی پور ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی کنوکانی سرا پولیس ءِ لٹ شاپی، زہرشانی کنوکاں پولیس کارندہانی سر سنگ جتگ۔ پولیس ءِ ایکشن ءَ پد زہرشانی کنوکاں پولیس ءِ سر ارش کتگ۔ ماڑی پور ءِ جہمننداں لین ءِ بندش ءِ ہلاف ءَ گوستگیں روچ ءَ زہرشانی بندات کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ پری پول رگنگ کنگ بوگ ءَ ایں، اے گچین کاری مہم ءِ دیما اڑاند ودی کنگ ءَ اِنت۔ ما سیاسی مردم ایں ءُ مئے ہلاف ءَ بیرگری کاروائی کنگ بوگ ءَ اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 25 پیسہ ءِ کمی ءَ پد 207 کلدار 25 پیسہ ءَ سر بوتگ۔ ملک ءَ ڈالر ءِ نہاد ءِ یکشل ءَ گیشی ءَ پد نہاد مھکم بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 46 پیسہ ءِ گیشی بوتگ، اوپن مارکیٹ ءَ 50 پیسہ کم بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو مردم بیران بوتگ، 333 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ کرونا ءِ مثبت کیسانی شرح 2.42 ریکارڈ کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 85 نادراہانی جاور نگیگ اَنت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ کینیڈا ءِ پارلیمنٹ ءِ باسک ءَ پاکستان ءِ آرمی چیف ءِ سرا ایراد گپتگ، ہمک ملک ءِ پارلیمانی شرف ءَ کنیں، اگاں مئے ادارہانی سروک نشانگ کنگ باں گڑا ایشی ءِ رد عمل کئیت۔ آئی ءَ انسانی حق ءُ پاکستان فوج ءِ بابت ءَ گپ کتگ، گوشگ بوتگ کہ پاکستان فوج ءِ دست مانجنی ءِ سبب ءَ عمران خان ءِ سرکار دور دیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ دیم ءِ گچین کاری ءَ دری طاقتانی مئے سرا مشگ مافیا ءَ پروش دئیگی اِنت۔ مئے ملک ءَ دری پندل ءِ درچ ءَ سرکار آرگ بوتگ۔ گوستگیں 30 سال ءَ ملک تباہ کنوکیں دوبر اقتدار ءَ آرگ بوتگ اَنت۔ عمران خان ءَ ٹائیگر فورس ءِ ویب سائٹ لانچ کنگ ءِ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ کہ اے وہد ءَ مئے ملک ءَ ہما رنگیں جاورانی آماچ اِنت، ورناہانی باز ضرورت اِنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر مراد سعید ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار مئے سرا مشگ بوتگ، ہچ پاکستانی ہچبر امپورٹڈ سرکار ءَ نہ منیت۔ ما امریکی پندل ءِ ہلاف ءَ توار چست کتگ، مئے ہلاف ءَ مئے ملک ءِ وتواکی چیلنج کنگ بوتگ۔ سندھ ہاؤس ءَ جتگیں منڈی ءِ سرا ہم ما توار چست کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون وسیم اختر ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ گوں مئے گلگ ہمیش اِنت کہ بلدیاتی گچین کاری ءَ مئے مینڈیٹ قبول کنگ نہ بوتگ۔ ما لوٹیں کہ گوں پیپلز پارٹی ءَ بوتگیں کولبندانی سرا عمل بہ بیت۔ کولبند ءَ اے گپ گیشینگ بوتگ کہ اے مئے مینڈیٹ ءَ قبول کناں ءُ ما ایشانی مینڈیٹ ءَ قبول کنیں۔ مئے فرض اِنت کہ بنجاہی سرکار ءَ ہوار درستیں ادارہاں وتی دلرنجی ءِ بابت ءَ سرپد بہ کنیں۔ آز بلوچستان ءِ کشت ءُ کشاری دمگے، بلے ہور نہ بوگ ءُ زمین ءِ جڑ ءَ آپ جہل روگ ءِ سبب ءَ کلات ءَ ڈکالیں۔ بازیں دمگاں قیمتی نیبگانی درچک مرتگ اَنت، زمینداراں لکھاں کلدار ءِ تاوان بوتگ۔ ڈکال ءِ سبب ءَ دمگ ءِ مردم لڈ ءُ بار کنگ ءَ لاچار اَنت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک دگانی سر در اتکگ اَنت کہ الیکٹرک ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں کے الیکٹرک ءِ ہلاپ ءَ نعرہ ءُ گم جتگ ءُ گوشتگ کہ کے الیکٹرک ءِ زوراکیانی سبب ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ دمگ ءَ آپ ءِ ہم تنگی اِنت۔ بلوچستان سرکار ءِ دیمروئی ءِ دعوی گوات ءَ برتگ اَنت۔ مالی سال ءِ ہلاس بوہگ ءَ ابید جعفر آباد ءَ یک منصوبہ سرجم نہ بوتگ۔ دیمروئی کارانی نیم بندیگ ءُ بازیں کارانی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مالی سال وَ ہلاس بوہگ ءَ اِنت، ابید چہ ابید بازیں دیمروئی کار ناسرجم اَنت۔